آ، حالی تاں دیر ہے، اتھے ہݨ کھڑا کیوں ہے؟ حسن۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ الحمدللہ، اڄ جیڑھا نا پاݨی لئی کھڑے ہیں، اڄ وار ہے سوار۔ ہاں، سوار، ٹھیک ہے۔ پاݨی یعنی کہ نا مل ڳئے۔ اڄ پاݨی لئی کھڑے ہیں، یعنی کہ نا زمین کوں۔ تے اوروں پروں ہر کہیں پاݨی لا گھدے، اساں کھڑے ہاسے۔ اساں آکھیا بھئی اساں وی پاݨی لاؤں۔ تے ٹائم تاں اتوں جیویں آہدن نا ول ویندا پئے، زمین اونویں ویلھی تھئی پئی ہئی۔ تے پاݨی لا لوں۔ اوندے توں بعد جتھے ونواڑ وہاوݨے ہن، اتھے ونواڑ وہیسوں۔ تے کوئی تلی وی وہیسوں۔ کوئی تھوڑے ونواڑ وہا گھنسوں بھئی جݨ نا لکڑی شکڑی توں بندہ پریشان تھیندا ہے۔ گھر دیاں لکڑیاں وی بݨ ویسن۔ تے تلی وی الحمدللہ ارادہ پچھلے سال تاں وہائی کائنا ہاسے۔ بس تے اتواری انشاءاللہ ارادہ ہے بھئی جݨ نا تلی وہاوݨ دا۔ تے ݙیکھو جو اللہ کوں منظور ہوسی تھیسی تے اوہو۔ لیکن تلی وہاوݨی ہے۔ اڄ موسم ہی ذرا خراب تھیا کھڑے، جھڑ شڑ بݨا کھڑے۔ ݙیہدے پئے وے۔ موسم خراب بݨا کھڑا ہے۔ اللہ خیر کریسی۔ تے پاݨی لائی تے کھڑے ہیں، جو اللہ کوں منظور ہے۔ حسن پتہ نہیں کݙے ویندا پئے، پتہ کروں۔ حسن کݙے ویندا پئے؟ اچھا چلو ٹھیک ہے۔ او کوئی پاتر پٹی ودے ڄموں دے۔ تے او آہدے میں جاݨا نا ٻکریاں کوں سٹی آواں تے ول آندا پیاں بھئی جاݨا نا۔ میں چلو جلدی آ، ایݙوں ٻنا میں آکھیا خراب تھیا پئے، او ٻنا بݨینے۔ یار، میری ڳالھ سݨ نا، آپاں پاݨی اتھے لائی کھڑے ہیں، تیکوں پتہ ہے، او قریبی ڳالھ ہے، ہمسایاں دے پاسے جو فوتگی تھی ڳئی، اݙے تاں میں لازماً ونڄݨا ہے۔ یار، 1:30 وڄے اے ݙیکھ گھن نا، میری ڳالھ سݨ۔ ہݨ اے پاݨی لڳا کھڑے، اے ختم تھیوݨ والا ہے۔ کیا پتہ توں کتھ کھڑا ہوسیں۔ تے اݙے اپݨا گھاہ شاہ وڈھا پئے۔ اچھا، ہݨ اے ݙیکھ گھن، میں تقریباً اے ݙیکھ گھن، ٹھیک 1:30 وڄے میں اتھوں روانہ تھیوݨا ہے۔ ٹھیک ہے، ادھا گھنٹہ میں پہلے نہاساں دھوساں، فریش تھی تے ول جیڑھا نا صاف ظاہر ہے۔ تے تساں آپ ایہو کر گھنو نا، اے پاݨی لیندے میں اݙے فوتگی تے ونڄݨا ہے، جنازے تے۔ چلو ٹھیک ہے بھئی، ونڄ پچھے پاݨی سنبھال کر ہے۔ چلو ونڄ، ونڄ ول جیڑھا نا جلدی آ۔ چلو میں کہی چا نا جلدی آوݨ کرے۔ 1:30 وڄے توں پہلے آویں، 10-15 منٹ۔ آ کیوں جیڑھا نا میں اݙے ول، پاندھی ڈھیسر دے جیݙے میں ونڄݨا ہے۔ ہمسایاں دے پاسے فوتگی تھی ڳئی، اتھائیں میرے نال ٻیٹھے ہن ہمسائے۔ تے دوست ہے، یعنی کہ بھرا ہے اوندی۔ ہمشیرہ فوت تھی ڳئی ہے۔ تے او جیڑھا نا 3 وڄے ہے جنازہ۔ تے تقریباً اتھوں سفر ہے میرے اندازے دے وچ 20-25 کلومیٹر۔ تے 20-25 کلومیٹر، ہاں، 20-25 کلومیٹر ہے میرے کولوں، یعنی کہ نا دور۔ تے اݙے ول جیڑھا نا جنازے تے لازماً ونڄݨا پوسی۔ ہیں واسطے حسن کوں آہدے پئے ہیں بھئی توں جیڑھا نا پاݨی دا توں خیال کریں، میں بھڄ تے جنازے توں بھئی جنازہ پڑھ آسوں۔ تے او ول استاد ہݨ کے کروں، جیویں آہدے نا مجبوری ہے، اوں ہی استاد دے ونڄݨا ہئی، اوندا بھی کم ہئی، نہ ونڄے تاں والی ڳالھ خراب ہے۔ تے ایݙے ول جیڑھی فوتگی تھئی ہے، اوہی ہمسائے ہن، قریبی ہن۔ اݙے تاں لازماً جنازے تے تاں ونڄݨا ہے نا۔ ہݨ کیویں آہدن نا، کم تاں سارے وی کرݨے پوندن۔ تے اللہ ہی خیر کرے، باقی ݙکھ سکھ تاں ہر بندے نال ہے۔ خیر دا۔ چاچا پتہ نہیں کیندے نال کوئی رولا پائی کھڑے۔ اے کھڑے ہن بندے۔ تے الحمدللہ ڳالھ ہے، ݙکھ سکھ تاں ہر بندے نال ہے۔ تے لازماً جیویں آہدن نا، ہر بندہ اتھوں ونڄے، وسیب دے ویسن، ساکوں صاف ظاہر ہے ونڄݨا پوسی۔ تے دوست ہئی تے اوندی یعنی کہ نا ہمشیرہ فوت تھی ڳئی ہے۔ اللہ پاک اوکوں جنت الفردوس وچ جا ݙیوے۔ بس اللہ خیر کریسی۔ حسن سئیں کوں ولا او چیٹ کیتی سے بھئی جلدی آ ونڄے۔ تے ول اوندے توں بعد جیڑھا ہے او ول پاݨی دا دھیان کریسی۔ اساں چلو بھائی دے جیڑھا میں اݙو تھی آسوں، جنازہ پڑھ آسوں۔ حالی تاں جوان ڳیا، اساں تاں ول جیویں آہدے نا ٻیٹھے نا، پاݨی دا صاف ظاہر ہے خیال کرݨا ہی پوسی۔ جتی پاؤں پاݨی دا ݙیکھوں بھالوں اڳیرے جیڑھا نا، اڳیرے اساں جیڑھا نا شکار مارے سے، ٻنے دے وچوں نکلا ویندا، یکا پاݨی ساݙا برباد کیتی کھڑا ہئی۔ اے شکار مارے سے، چوہا مویا پیا، اے چوہا مارے سے، خراب کیتی پیا۔ کیا آہدا ہے؟ اچھا۔ اساں ٹردے پئے اڳوں عباس تے صغریٰ بھائی بیٹھے۔ اچھا، اچھا۔ ویسے او علاقہ چک سݨی کھڑے نہیں لیا۔ او آصف تے بچی ہوئے سی۔ بندے کافی تیار ہیں۔ ہاں، ہاں، بندے کافی تیار ہیں۔ چار تے اے جیڑھے ہیں۔ جی، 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 جی۔ بس اساں ہی جاݨا نا ہے اتھوں کرو۔ 1:30 وڄے میں وی ٹر پوساں۔ 1:30 وڄے یعنی کہ نا میں وی ٹر پوساں۔ تے ونڄݨا تے ہے نا ضرور، لازماً۔ ہر بندہ جیویں آہدا ویندا پئے نا، اساں نہ ونڄوں نا، مطلب چوہدری شہباز بھرا ہے، اوندی ہمشیرہ ہے۔ تے صاف ظاہر ہے ول جیویں آہدے نا، ہر بندہ ویسی، اساں نہ ونڄوں تے ول راہندے جیویں آہدے نا، بندہ رہ ویسی، اچھی ڳالھ کائنی۔ کل کوں او آکھے اعتراض، جیویں آہدے نا ول دوست ول بھرا جو تھیا، کل کوں ایویں اعتراض کرے۔ پہلے تاں کیویں آہدے نا، ݙکھ سکھ تے اوندے اتے لازماً شادی خوشی توں تاں بندہ رہ سڳدا، ایہو سمے ݙکھ سکھ توں بندہ نہیں رہ سڳدا۔ میں پاݨی ہݨ چیک کراں، پتہ نہیں کیا ہے یا کہ جیڑھا نا گݙیاں والے لنگھ لنگھ تے نا ٻنے سارے مردار کر ݙتے نے، تے بݨاوݨے تاں پوسن ساکوں۔ ݙیکھو، اے پاݨی لڳا کھڑے، لیکن ڳالھ اے ہے، باغی تاں انہاں ایݙے ہݨ اے آئے ٻیٹھن، اے جیویں پاݨی لڳدے وچوں زمین وچوں تیݙیاں نکلدیاں چݨ تے، تے جیڑھا نا کھانن۔ اللہ پاک انہاں دی وی تے روزی ایویں لکھی ہے، ہیں؟ رزق، روزی آ ڳئی ہے، رزق تاں ایویں انہاں دا لکھا ہے نا۔ اے ہݨ ݙیکھو، اے سارے پہلے ڈھیر ہن، ہݨ تھوڑے ہن۔ سارے باغی بگ ٻیٹھن۔ حسن کوں میں آکھی ہے، میں کہ اے جا ساری مردار تھئی پئی، اے جا بݨاویں۔ لیکن او دھی چود دا پتر سݨا ہی نہیں سی، بھڄݨ والی کیتی سی۔ ݙٹھے ساہ چڑھا کھڑے، سکی زمین ہے، پٹیندی وی نہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، یعنی کہ تھی ڳیا ہے۔ چلو، الحمدللہ، ڳالھ اے ہے، اݙے تے لازماً ونڄݨا ہئی، اپݨا جنازے تے لازماً ونڄݨا ہئی۔ ہک کیارے دے وچ لا تے ڳئے تقریباً ہے کوئی 3 وگھاں دا۔ تے ہوندے وچ پاݨی لا تے ڳئے بھئی اے پاݨی پیسی کھڑا، ٻنے شنے تے ٹکے شکے جوڑ تے سنبھال تے ڳئے ہاسے۔ حسن تاں اݙے بھڄ ڳئے استاد در، تے میں آکھیا بھائی تے جنازہ ہی اساں پڑھاؤں تے ہوندے تے۔ الحمدللہ او کم جنازے والا وی تھی ڳیا، اے ساݙا کیارا ہی تھی ڳیا۔ ہݨ گھر وینے کپڑے بدلینے تے ول کیارا بدلینے۔ ویڈیو دے اینڈ اتھائیں کریندے پئے، دعاواں یاد رکھیسو، سارے چینل کوں سبسکرائب کریسو تے اللہ ہی حافظ۔